салом бинандагони азиз ва хуш омадед ба студияи марказии Радиои Озодӣ дар Прага. Имрӯз 1 март рӯзи аввали баҳори имсол аст ки ба маъракаи муҳими сиёсӣ дар Тоҷикистон мусодиф омадааст. вижагуфтори мо ба интихоботи вакилони халқ, вакилони маҷлиси намояндагон, палатаи поёнии парлумони Тоҷикистон ва шӯроҳои маҳаллӣ бахшида шудааст. Дар студия ман Шаҳлои Гулхоҷа و من مرزانبی خالقزاد تا نیم ساعت دیگر در پخش مستقیم شما را همراهی میکنیم. امیدوارم تا آخر برنامه با ما خواهید ماند تا از جریان آوازدهی در تاجیکستان و خارج از آن معلومات پیدا میکنید. نخست توجه نمایید به سرخط موضوعی که در دقیقه‌های بعدی بررسی خواهند شد. интихоботи парлумонӣ шурӯъ шуд. Комиссияи марказии интихобот ва райпурсии Тоҷикистон натиҷаҳои интихоботро ҳар 3 соат эълон мекунад. نه دیبات بود نه رقابت. رهبر حزب سوسیال دموکراتی تاجیکستان نتیجه غیر چشم داشت را منتظر نیست ولی امیدوار است که انتخابات برگزار خواهد شد. در این ناحیه ما 1140 نفر اعضا داریم در یک ناحیه. در دیگر ناحیه شهر دوشنبه ما کمتر داریم. اون شمارش از 150 تا 200 می رود. овоздиҳӣ дар 30 сафорату консулгариҳои Тоҷикистон дар хориҷа сурат мегирад. дар Русия 5 нуқтаи раъйдиҳӣ барои шаҳрвандон боз шудааст. صبح امروز رایپرسی ساکنان برای انتخاب نامزدی شایسته به 63 کرسی مجلس نمایندگان در سرتاسر تاجیکستان آغاز شد. برای رسیدن به وکیلی 238 نامزد مبارزه میبرند. طبق معلومات کمیسیای مرکزی انتخابات برای رایپرسی تاجیکستان در مجموع برای آوازدهی ساکنان نزدیک به 3,500 حوزه انتخاباتی مهیا شده است. همه این حوزه ها تحت محافظت کارمندان حفظ حقوق گرفته شدند. райдиҳандагони тоҷик аз замони имзои созиши сулҳ барои нахустин бор дар интихоботе ширкат мекунанд ки дар он гурӯҳи асосии мухолифи ҳукумати Тоҷикистон ҳизби наҳзати исломӣ ҳузур надорад. дар соли 2015 додгоҳи олии Тоҷикистон фаъолияти ин ҳизбро манъ кард. тахмин мешавад ки ҳизби халқи демократии президенти Тоҷикистон Эмомалии Раҳмон аксарияти курсиҳои маҷлиси намояндагонро ҳифз хоҳад кард. در این انتخابات همچنان 6 حزب خردتری هم اشتراک دارند که در میان آنها حزب سوسیال دموکراتی مخالف حکومت نیز هست. از سبب کمبود پول این حزب همگی 5 نامزدش را پیشبری کرده است. در گذشته انتخابات تاجیکستان سرشار از اتهام تقلب، ریختن آوازها، آوازدهی به جای چند کس، نبود رقابت واقعی، فشارهای سیاسی و مالی و دیگر خلافکاری‌ها برگزار شده. маъракаи интихоботи парлумонӣ дар шароите баргузор мешавад ки Тоҷикистон феҳристи ягонаи интихобкунандагонро надорад. тибқи омори охирин дар Тоҷикистон ҳудуди 5 миллион нафари қобили рай ҳисоб шудааст. интихоботҳо шояд беҳтарин оинаи қаднамои як кишвар дар арсаи байналмилалист. ҳар дафъа дар мушоҳидаи онҳо садҳо нафар нозирон ва хабарнигорони хориҷӣ ширкат мекунанд. حالا در چند حوزه انتخاباتی کشور قرار دارند و همکاران ما از رفت آوازی را مشاهده نموده و نوار میگیرند. نخست یک جای گزارش زرانگیز نوروزشاه و برای یوسفی را از نزد کمیسیای مرکزی انتخاباتی برای رایپرسی تاجیکستان تماشا میکنیم. بله، شهلا کمیسیای مرکزی انتخابات و رایپرسی تاجیکستان از ساعت 6 صبح کار شروع کرد و ما هم از صبح بر وقت در همین جا قرار داریم. این تالار مخصوص برای ژورنالیستان آماده شده است تا کاری کمیسیای مرکزی انتخابات و رایپرسی را بازتاب کنند. اما امسال به فرق از سالهای قبلی تالار ژورنالیستان در داخل بینای کمیسیا نیست و این تالار در مرکز تحقیقاتی استراتگی برای ژورنالیستان آماده شده است. مسئولین کمیسیا میگویند در این تالار برای ژورنالیستان شرایط را فراهم آوردند و آنها به اینترنت هم میتوانند دسترسی داشته باشند در اینجا و اولین آمارها هم در همین تالار به ژورنالیستان داده می شود. امروز کمیسیای مرکزی انتخابات و رایپرسی یعنی کاری خود را وابسته به انتخابات شروع کرده ایستاده است. هر یک 3 ساعت پس به طور افیری توسط همه شبکه‌ها یعنی شماره آوازها، شماره اشتراک انتخاب کنندگان را به افیر می‌دهد. در اینجا همچنین یک تالار دیگر برای پخش مستقیم طریق شبکه‌های دولتی آماده شده است. حالا ما در آن تالار هم بودیم. آنجا کارشناسان و اکثرا نماینده‌های کمیسیای مرکزی انتخابات و رایپرسی جمع آمدند و قرار است از آن تالار به طور مستقیم طریق شبکه‌های دولتی جریان انتخابات و آمار و اطلاعات اخیر به طور مستقیم بازتاب شود.
овоздиҳӣ дар ҳамаи ҳавзаву участкаҳои интихоботӣ идома дорад ва бо пайдо шудани омору иттилои нав дар комиссияи интихоботӣ мо шуморо ҳатман дар ҷараён хоҳем гузошт. Комиссиони марказии интихобот ва райпурсӣ мегӯяд қитъаҳои райгирӣ дар соати 8 шом ба вақти душанбе баста хоҳанд шуд. Сарангези Наврӯшов ва Барои Юсуфӣ аз назди Комиссияи марказии интихобот ва райпурсии Тоҷикистон гузориш медоданд ва тавре зарангезам гуфт мо дар ҷараёни рӯз мунтазири гузоришҳои бештари онҳо хоҳем буд. матлаби баъдии мо низ аз душанбе аст, аммо қабл аз ин Мирзонаби ман ба шумо як суол дорам. шумо ҳам ки дар Тоҷикистон будед ва қаблан шумо таҷриба доштед, дар интихоботҳо иштирок кардед, чӣ дар интихоби вакилон ва чӣ дар президентӣ. хуб бигӯед ки шумо маъмулан соати чанд ба интихобот мерафтед? ба дурустӣ ман чанд дафъа воқеан иштирок доштам ва хеле зуд ба нуқтаи овоздиҳӣ мерафтам. барои чӣ? барои он ки хеле зуд ҷараёни овоздиҳӣ сард мешуд ва барои ҳамин тақрибан то соат 12 мисли инки интихобот анҷом шуда ба назар мерасид. хуб Мирзонаби азиз, мо ҳоло имкони хубе дорем ки ин суханони шуморо бисанҷем, чун ҳамкорони мо Сарвинози Рӯҳулло ва Амрдин Олимов аз субҳ дар қитъаи интихоботӣ буданд ва яке аз номзадҳо ба курсии вакилии Раҳматилло Зоҳировро вохӯрданд. ӯ аз аввалин ҳол шуда баргаи овоздиҳиашро ба қуттӣ партофтааст. қитъаи раъйдиҳӣ рақами 34 ноҳияи Синои пойтахт аст. соат ба вақти душанбе 7:45 ва масъулони ин участкаи интихоботӣ ки 1300 овоздиҳанда доранд мегӯянд, то ин лаҳзаҳо ҳудуди 9% райдиҳандаҳо омада аллакай овоз доданд ва қарор аст дар ана ҳамин қитъаи овоздиҳӣ рақами 34 чанд лаҳза пас раиси ҳизби социал-демократи Тоҷикистон Раҳматилло Зоҳиров биёяд ва ба ин ҷо ба ҳизб ё номзадҳои дилхоҳи худ овоз диҳад. Зоҳиров ҳамроҳи чанде аз ҷонибдоронаш ба овоздиҳӣ омад. ҳизби социал-демократ яке аз 7 ҳизби фаъолияташ расмӣ дар Тоҷикистон аст ва ба иддаои масъулонаш 8500 узв дорад. Зоҳиров мегӯяд дар ин минтақа бештар аз 400 узви ҳизб ба сар мебарад. яъне ин ноҳияи Сино ин як ноҳияи ҳизби социал-демократ аст, барои ки дар ин ноҳия мо 1140 нафар аъзо дорем дар як ноҳия. дар дигар ноҳияҳои шаҳри Душанбе мо камтар дорем, онои шумораш аз 150 то 200 меравад. Раҳматилло Зоҳиров мегӯяд ба натиҷаҳои интихобот хушбин аст ва бовар дорад ин дафъа ҳизбаш парлумонӣ хоҳад шуд. ин албатта иродаи мардум аст, иродаи халқ аст ва ман яке аз ҳадафҳои ҳизби социал-демократ дар он мебошад ки устувории ҳокимияти халқро дар Тоҷикистон таъмин кардан, яъне демократияи воқеиро, демократияи рӯякинӣ, демократияи воқеиро. ҳизби социал-демократ соли 1998 ва замоне сабти ном шуд ки Зоҳиров мушовири ҳуқуқии президент Эмомалӣ Раҳмон буд. вай баъди сабти номи ҳизб дар вазорати адлия аз мушовирии президент истеъфо дод ва аз он замон то кунун раҳбарии ин ташаккули сиёсиро ба уҳда дорад. Зоҳиров дар интихоботҳои гузашта низ ба ҳайси номзад ба мақоми президентӣ ширкат кардааст. аммо ӯ ҳамеша натиҷаи интихоботҳои қаблиро қабул надошт. то кадом дараҷа ин интихобот дар ҳақиқат шаффоф, озод ва демократӣ баргузор мегардад. ман чандин бор таъкид кардам ки ман бо демократӣ, шаффоф будани интихобот боварӣ надорам. акун натиҷашро дар ҳақиқат то кадом дараҷа ин демократӣ озод ва шаффоф мешавад, дар охири рӯз дар вақти натиҷагирӣ мешавад, инро мебинем. ҷараёни овоздиҳӣ дар интихоботи парлумонӣ дар саросари кишвар идома дорад. мо ва ҳамкоронамон давоми рӯз аз рафти ин маъракаи сиёсӣ гузоришҳо хоҳем дод. Сарвинози Рӯҳулло, Амрдин Олимов, Радиои Озодӣ, Душанбе. шунавандагони азиз, маҷмӯан ман ба ин гузориш танҳо ҳаминро илова мекунам ки дар аввал ҳизби социал-демократи Тоҷикистон мехост дар рӯйхати ҳизбӣ 8 номзадашро пешбарӣ кунад. вале тибқи қонунҳои Тоҷикистон барои пешбарии ҳар номзад бояд муодили $600 амрикоӣ гаравполӣ супорида шавад. бинобар надоштани пули кофӣ масъулони ҳизб бо рӯйхатро то 5 нафар кам карданд. اینجا باز 5 حزبی رو به حکومت نیز برای صاحب شدن به کرسی‌های مجلس نمایندگان تلاش دارند. حزب اقراری، حزب اصلاحات اقتصادی، حزب سوسیالیستی، حزب کمونیستی و حزب دموکرات.
خب بینندگان عزیز، در دوام برنامه چندین گزارش دیگری هم از دوشنبه و گوشه‌های دیگری تاجیکستان درباره رفت انتخابات در دست ما هست و ما پیشکش شما میکنیم. بله، پیشکش شما میکنیم و ما رو میاریم به روسیه، زیرا تعداد زیادی رای دهندگان تاجیک در این کشور هستند. وزارت کارهای خارجه تاجیکستان در روسیه برای شهروندان 5 نقطه رایدهی آماده کرده است، از جمله در بینای سفارت تاجیکستان در مسکو، کنسولگری های کشور در شهر سنت پترزبورگ، یکاترینبورگ، اوفا و نوسیبیرسک. اما قبل از این ما به همکارمون در پراگ رو میاریم کایومارسیاتو که در بخش خبری رادیوی آزادی ما را همراهی دارند. با کایومارس کمی دیرتر برمیگردیم و رو میاریم بازم بر روسیه که با گفته مقامات همه نمایندگان دیپلماتی تاجیکستان به حوزه شاه منصور 3 داخل شدند و شهروندانی در خارج بوده به نامزدهای این حوزه رای میدن. همین لحظه ها در خط مستقیم از مسکو با ما همکارمان امید باباماتوف میپیوندد. امید سلام، میدونم که شما زبان تاجیکی رو میفهمید ولی با زبان روسی برایتان صحبت کردن آسان‌تر است. آیا میتوانید بگویید که جریان آوازدهی میان مهاجران تاجیک چگونه میگذرد؟ Здравствуйте, Шахло. Да, сегодня хороший день, и я стою на Гранатном переулке у посольства одного из избирательных участков, одного из 5 избирательных участков на территории России. Здесь тоже проходят парламентские выборы, и, как видите, за мной стоит очередь в посольство Таджикистана. Организовано, насколько я понял, организован приезд сюда мигрантов из Таджикистана. И при мне я насчитал здесь около 11 автобусов, которые привозили мигрантов на выборы. И, как видите, тут я насчитал примерно более 1000 человек. Стоят, ждут своей очереди. Выборы проводятся так же, как и в Таджикистане, с 6 утра до 8 вечера. И за сегодняшний день, в течение дня, надеюсь, будет, наверное, еще большое количество людей, так как Москва является одним из самых крупных центров, и сосредоточение таджикских граждан здесь очень большое. Также проводится, здесь не было никаких приглашений. Для того, чтобы попасть на избирательный участок, необходим только паспорт. И когда указывается паспорт, идет регистрация паспорта. После этого также предлагается избирателю 2 вида списка. В одном списке он указан список партии, а в другом представители, кандидаты. امید، امکان هست که با این مهاجرانی که در نوبت هستند صحبت کنید و نظر اونها را به انتخابات امروزه بپرسید؟ Ну и мы попробуем сейчас подойти к кому-нибудь из них, задать вопросы. И, возможно, если да, для чего они здесь собрали. Салам алейкум. Шумо мегует барои чи инҷо омадаед? Чи мехоҳед? Чи умедворед аз ин интихобот? ҳа интихобот омадагӣ. Барои чи? Ки гап мезанад? Ягон касай гап мезанад? барое ки халқ ҳамаҳо ба пеш боша. шумо ягон умедворед аз ин чи умед дорем, умеди калон дорем. ну тоҷикистон оянда ба пеш боша, ҳама вақт пешқадам боша. тамом ҳамин орзу дорем. мо чанд сол шид, тақрибан 10 сол зиёд шид. меберем дар бозор. дар бозор дар من یگان گفتنی ندارم. یگان چی؟ امید اگر شما ما را حالا میشنوید تشکر زیاد. امید عزیز، طوری میبینیم در بین این مهاجران زنان خیلی کم هستند، نه؟ اکثرا مردان جوان هستند. ها اینجا اساساً مردمی جوان. زنو هست، زنو در اومده برافت. یکم در اومد وایها.
بله با آنها پس جا دادم. تشکر زیاد یادآور میشم که امید بابومتов همکار ما از مسکو مستقیما صحبت میکرد و درباره اشتراک مهاجران تاجیک در انتخابات گزارش داد و طور ما دیدیم مهاجران زیادن در نوبت ایستادن برای آوازی. ما در دوام روز حتما برای دریافت معلومات ایلاوگی باز به امید مراجعت خواهیم کرد. امروز رای دهندگان تاجیکستان پلات پایانی پارلمان، مجلس نمایندگان و شورای محلی را انتخاب میکنند. مجلس نمایندگان یکی دو پلات پارلمان یا خود مجلس عالی تاجیکستان است که انتخاب آن عمومی می باشد و مستقیما از طرف رای دهندگان به عمل می آید. مجلس ملی چگونه انتخاب می شود؟ چی مقداری از کرسی‌ها برای حزب‌های سیاسی و چی مقداری به نامزدها از حوزه‌های یک مندتی برای مجلس نمایندگان تخصیص داده می شود؟ در این باره همکارمان عبدالله اشورов توضیحات می دهد. پارلمان تاجیکستان مجلس عالی از دو مجلس عبارت است: مجلس نمایندگان و مجلس ملی. مجلس نمایندگان پلات پایانی پارلمان 63 کرسی دارد. از این 22 کرسی را اعضای حزب‌های رسمی سیاسی که بیش از 5% آوازها را به دست می‌آورند اشغال می‌کنند. باقی 41 نفر وکیلان دیگر در حوزه‌های یک مندتی انتخاب می‌شوند. انتخابات وکیلان مجلس نمایندگان و اعضای مجلس ملی در 5 سال یک مرتبه دایر می‌شود. در تاجیکستان 7 حزب سیاسی رسمی ثبت نام شدند: حزب خلق دموکراتی، حزب اگراری، حزب اصلاحات اقتصادی، حزب سوسیالیستی، حزب کمونیستی، حزب دموکراتی، حزب سوسیال دموکراتی. کمیسیای مرکزی انتخابات و رایپرسی نامزدهای همه حزب‌ها را ثبت نام کرد، اما شماره نامزدهای حزب‌ها که رسما ثبت نام شدند از همدیگر فرق می‌کنند. حزب خلق دموکراتی 26 نامزد، حزب اگراری 13 نامزد، حزب اصلاحات اقتصادی 7 نامزد، حزب سوسیالیستی 5 نامزد، حزب کمونیستی هم 5 نامزد و حزب دموکراتی 4 نامزد، حزب سوسیال دموکراتی 5 نامزد. وکیل مجلس نمایندگان و یا مجلس ملی شخص انتخاب شده میتواند که سنش نه کمتر از 30 ساله باشد، تحصیلاتش عالی و زبان تاجیکی را داند. شخصی که بجز از شهروندی تاجیکستان شهروندی کشور دیگر را دارد حق ندارد وکیل انتخاب شود. اهالی تاجیکستان بیش از 9 میلیون و 100 هزار نفر است و از این شماره 4 میلیون و 346 هزار و 415 نفر قابل رأی هستند. از زمان صاحب استقلال شدن تاجیکستان در سال 1991 در کشور 5 مرتبه انتخابات پارلمانی دایر شد. سازمان‌های بین‌المللی ناظر انتخابات از جمله دفتر نهادهای دموکراتی و حقوق انسانی سازمان امنیت و همکاری در اروپا بار هم انتخابات‌های تاجیکستان را آزاد، دموکراتیک و مطابق با معیارهای بین‌المللی اعتراف نکردند. تشکر عبدالله. بینندگان عزیز، شما در بخش مستقیم ویژه گفتار انتخاباتی بخش توجیکی رادیو آزادی را تماشا دارید. تو این دقیقه ها ما درباره اشتراک رای دهندگان در تاجیکستان و روسیه گزارش ها داشتیم. بعد یک آگاهی شما می توانید از اصولهای معمولی تقلبکاری در انتخابات، نظر کاربران شبکه‌های اجتماعی به این معرکه سیاسی و روند آوازدهی در جنوب تاجیکستان آگاه شوید. بینندگان عزیز، یادآور میشم که شما ویژه گفتار انتخاباتی رادیو آزادی رو در تقدیم من شعله خوجا و میرزا نبی خالقزاد تماشا دارید. از نقطه های آوازدهی در تاجیکستان گزارش دادیم تا این لحظه و فضای انتخاباتی رو در چند شهر روسیه و با حضور مهاجرین تاجیک هم خواهیم دید. حالا از همکاری ما کیومرث عطا میپرسیم که حال و هوای انتخابات در سامانه رادیو آزادی و صفحه های ما در شبکه‌های اجتماعی چگونه است؟ کیومرث، اگر ما رو میشنوید پس بفرمایید. تشکر شهلا. در این 5 ساعت اولی آوازدهی در انتخابات ما از خواننده های سامانه رادیو آزادی و از کاربران ما در شبکه‌های اجتماعی دهها شرح و عکس و ویدیو گرفتیم. بعضی از این شرح‌ها الکی در سامانه ما نشر شدند، اما تصدیق درستی بعضی از ویدیوها و عکس‌ها کمی مشکل تر است و آنها نیز به زودی در سامانه گذاشته خواهند شد.
از آنهایی که یگان گفتنی دارند درباره انتخابات و یا که در قطعه‌های رایدهی شاهدی حالت‌های جالب شدند یا که ویدیویی دارند، البته به سامانه آزادی بیایند و به صفحه شهرنویسان ما همراه شوند. کیامرز، شما به طور عمومی از شرح و نقطه نظرهای کاربران و خوانندگان گفتید، ولی امکان هست که چند نمونه از این شرح را به ما و به بیننده ها بخوانید؟ البته میرزا نبی، همان طور که گفتم شرح‌ها زیاد هستند، شرح‌ها گوناگونند، مضمون‌های گوناگون دارند. البته بعضی ها از جریان انتخابات، از رفت انتخابات راضی هستند، از شیوه برگزاری آن، بعضی دیگر آن را انتقاد میکنند. البته چندین شرح را من با خود چاپ کرده در اینجا آوردم تا برای شما و بیننده ها بگویم. کاربر با نامی که نامش را نگفته است در سامانه رادیوی آزادی می نویسد که در تاجیکستان وکیلان خلق را انتخاب نمی کنند بلکه از بالا تعیین میکنند. چند نفر دیگر هم با عین همین مضمون شرح فرستادند و یکی از آنها با نام رمزی منتالیته پیشنهاد کرده است که بهتر است این مبلغ‌های جدا شده برای انتخابات را به کارهای دیگر صرف کنند، از جمله برای تشکیل جایهای نوی کاری و یگان طرح‌های اجتماعی. خواننده دیگر با نام تاجیک در اینجا شکایت کرده است که امروز انتخابات است، اما او میگوید که دعوتنامه انتخاباتی را نگرفته است و نمیداند برای رایدهی به کدام حوزه انتخاباتی برود. در اینستاگرام رادیوی آزادی هم بحث‌ها درباره انتخابات جریان دارد و بسیار هم داغ است. کاربر با نام شمشاد صدوروف در آنجا نوشته است که چرا آوازدهی را الکترونی نکردند، یعنی به واسطه اینترنت نکردند تا کار مردم آسان شود، تا اشتراک مردم زیادتر باشد. البته نظرها گوناگونند و بعضی از شرح‌هایی که چاپ شدند در سامانه رادیوی آزادی هستند. در اونجا ما گوشه مخصوص انتخابات 2020 هم داریم که خواننده ها میتونند با اونجا وارد شوند، نظر دیگر را بخوانند و هم فکر و اندیشه های خود را بنویسند. میرزا نبی، تشکر. کیامرز، به حالا ادامه میدیم به گزارش ها به جنوب تاجیکستان. شهلا. بله، سپاس میگویم از کیامرسی عزیز و ما برنامه رو بازم ادامه میدیم و اما قبل از آن که به جنوب تاجیکستان رو بیاریم یادآور میشم که رایدهی برای انتخاب وکیلان مجلس عالی تاجیکستان بینندگان عزیز ساعت 6 صبح یک شنبه شروع شد و تا ساعت 8 شام به وقت تاجیکستان ادامه میکند و باید گفت که 238 نفر با شمول 48 زن برای 63 کرسی مجلس نمایندگان رقابت دارند. 65 نفری آنها از روی خط حزبی و 173 نفری دیگرشان از حوزه های یک مندتی می باشند. و حالا اگر گزارش از جنوب تاجیکستان آماده باشد ما رشته سخن را به همکارانمان می دهیم تا ببینیم که آنها برای ما از آنجا چی می گویند. در اینجا رای دهندگان دو حوزه انتخاباتی در شهر کولاب رای می دهند. صبح بر وقت اکثرا کارمندان نهادهای دولتی و آموزگاران به اینجا آمدند. بسیاری ها مردم میانسالند و بعضی ها ظاهرا نمیدانستند که چگونه رای دهند و از کارمندان کمیسیای انتخاباتی مشورت میپرسیدند. چنین رای دهی نیز بود. برای معیوبان و مادران با کودکان نوزاد اتاق تشکیل کرده بودند، اما خبرنگاری رادیوی آزادی کسی را آنجا نیافت. ناظران انتخابات هم بعد از دیدن دوربین نواربرداری دفتر و کاغذ گرفتند. رای دهندگان چندان میل صحبت با خبرنگاران نداشتند. از شهرهای روسیه برمیگردیم به 4 حوزه انتخاباتی در تاجیکستان. هزاران جوان تاجیک امسال و سال گذشته 18 ساله شدند بار اول امروز در انتخابات پارلمانی اشتراک خواهند کرد. در گزارش‌های پیش از انتخاباتی همکاران ما چند از این جوانان گفته بودند که درباره انتخابات خبر دارند و برای رایدهی به حوزه‌های انتخاباتی می‌روند. در این باره علیشیر ظریفی گزارش می‌دهد و این گزارش را یک جهت تماشا می‌کنیم. олим ғафурови 28 сола соати 6 субҳ ба назди сандуқи райдиҳӣ ҳозир шуд. ӯ аз аввалин нафароне буд ки барои ширкат дар интихобот ба қитъаи райдиҳӣ рақами 10 ноҳияи фирдавсии душанбе омад. ӯ мегӯяд аз барномаҳои пеш аз интихоботӣ номзадҳо огоҳӣ надорад, аммо умедвор аст нафаре интихоб мешавад ки ба ҳалли мушкилиҳояшон расидагӣ намояд. ман саҳриро барвақт мехӯдам, ҳар саҳри кор мекунам. барвақттар омадам, овоз додам ки борамад кором шавам. дар баробари олим дар ин қитъаи райдиҳӣ 12 нафари дигар дар назди сандуқҳои райдиҳӣ ҳозир шуданд. ин дар ҳолест ки аҳолии қобили рай дар ин қитъа беш аз 1900 нафарро ташкил медиҳад.
қитъаҳои райдиҳӣ ба мусиқии интихобкунандагонро пешбоз мегирифтанд. дар саҳни ҳавлии баъзе марказҳои райдиҳӣ куртаҳои чакану кулчақандҳо ба назар мерасид. афроде ки бори нахуст ба райдиҳӣ меомаданд ба онҳо гул тақдим мешуд. мухтор ҳалимови 77-сола мехоҳад афроде ғолиб шавад ки аз аҳволи камизоатон хабар гирад. ӯ барои ширкат дар интихобот ба қиттаи райдиҳӣ рақами 12 душанбе омад. ҳамсараш бемор ва 8 узви хонаводааш дар муҳоҷирати корӣ ҳастанд. چی اگر داخل می شود یازم چی خلق باشه و خلق نگاه کنه و هر یک مثال کمبغل نگاه کنه گو فهمم کمبغل بیچاره های 8 نفر مهاجرتی مهنتین در اویله ما دختر ها من نبیره ها من با نام کیو کی آواز نوز شد؟ با نام خدمه اویلم اویلتون؟ اویلم اجاگه کسا خواه як соати аввал дар бархе аз қиттаҳои овоздиҳӣ ҳузури сокинон назди сандуқҳои райдиҳӣ камранг менамуд. масъулони қиттаҳои райдиҳӣ дар душанбе гуфтанд умедворанд дар соатҳои баъдӣ ҳузури интихобкунандагон афзоиш меёбад. имрӯз ки рӯзи истироҳат аст барои сокинон ид аст ва ман фикр мекунам ки пас аз чанде сафи интихобкунандагон зиёдтар мешавад. дар ин қиттаи райдиҳӣ ки 1101 сокини қобили рай дорад, то соати наздики 8 65 нафар овоз доданд. Райдиҳӣ дар интихоботи вакилони маҷлиси олӣ соати 6 субҳи якшанбе 1 март шурӯъ шуд ва то соати 8 шом ба вақти душанбе идома мекунад. 238 нафар барои 63 курсии маҷлиси намояндагон рақобат доранд. ба ғайр аз ҳизби социал-демократ, дигар аҳзобе ки дар интихобот ширкат мекунанд тарафдори ҳукумат гуфта мешаванд ва ё барномаҳои шабеҳ ба барномаҳои ҳизби халқии демократии тоҷикистон доранд. алишер зарифӣ, таҳмина акимова, радиои озодӣ, душанбе. бо сипос аз ҳамкорон ва ҳамин хабаре ки ҳоло расид, носирҷон салимзода узви комиссияи марказии интихоботи тоҷикистон ба хабарнигорон гуфтааст ки то соати 9 ба вақти маҳаллӣ, яъне дар давоми 3 соати аввали интихобот дар 3412 участкаи интихоботӣ беш аз 23% райдиҳандагон аллакай овоз доданд. бинандагони азиз, вижагуфтори интихоботи радиои озодиро идома медиҳем. بار دیگر یادآور می‌شویم که این ساعت‌ها در تاجیکستان انتخابات وکیلان نو به مجلس نمایندگان ادامه دارد. مجلس نمایندگان تاجیکستان در 5 سال گذشته اکثر وقت تنقید شنیده است که هر قرار قانونی حکومت را بیچون و چرا و بی بحث و بررسی دقیق قبول می‌کند. чунин назару вакилони маҷлиси намояндагон беасос медонанд ва таъкид мекунанд ки қонуну санадҳое ки қабул карданд ба манфиати ҷомеа, неку аҳволи мардум ва ҳалли мушкили сокинон нигаронида шудааст. вале инро ҳам бояд гуфт ки парлумони тоҷикистон аз ду палата иборат аст. палатаи болои он маҷлиси миллӣ мебошад. حالا همکارم عبدالله اشرف درباره مجلس ملی میگوید که آن چگونه تشکیل می شود، کیها وکیل آن می توانند انتخاب شوند و چی صلاحیت ها دارند. مجلس ملی پالاتای بالایی پارلمان تاجیکستان 33 کرسی دارد. 25 نفر اعضای مجلس ملی از سوی وکیلان مجلس‌های محلی ولایت مختار کوهستان بدخشان، شهر دوشنبه، ناحیه‌های تابع مرکز و ولایت‌های سوگد و ختلان انتخاب می‌شود. 8 نفر اعضای دیگری مجلس را پرزیدنت تعیین می‌کند. پرزیدنت‌های سابق تاجیکستان عضو یک عمره مجلس ملی هستند. 2 نفر پرزیدنتان سابق تاجیکستان قهار محکمов و رحمان نبیев از دنیا گذشتند. قهار محکمов تا زمانی در قید حیات بودن وکیل مجلس ملی بود. از این رو امتیازی عضو یک عمره مجلس ملی حالا تنها به پرزیدنت امام علی رحمان دخل دارد. رئیس مجلس ملی در تاجیکستان موافق قانونها شخص دوم در جمهوری اعتراف شده است. در صورت کارناشایم و یا سلب صلاحیت پرزیدنت تا برگزاری انتخابات نو، رئیس مجلس ملی وظیفه پرزیدنت را اجرا می‌کند. در تاجیکستان از سال 2000 این جانب محمد سعید عبیدالله رئیس مجلس ملی است. موافق عنعنه سیاسی در سالهای صاحب استقلالی تاجیکستان شکل گرفته، شخصی که رئیس مجلس شهر دوشنبه انتخاب می شود بالاخره رئیس مجلس ملی می شود. با دیگر تشکر میکنیم از عبدالله اشرف برای معلومات مفصل. بینندگان عزیز، در اینجا نشر اولی ویژه گفتار انتخاباتی رو به پایان میرسونیم. بعد 3 ساعت دیگر با تفصیلات نو با استودیوی مرکزی رادیوی آزادی برمیگردیم.
دوستان عزیز، تا این لحظه ها من میرزا نبی خالقزاد، شهلای گلخواجه با جمع همکارانمون در خدمت شما بودیم و در نشریه های بعدی شما را منتظر میمانیم. خاطر نشان میکنم که برنامه بعدی با گزارش های تازه از گوشه های تاجیکستان و روسیه خدمت شما پیشکش می شود. تشکر برای همراهی، ما شما را منتظر خواهیم بود. خدا حافظ.